ئەسسالامۇئەلەيكۇم، قەدىرلىك رادىيو ئاڭلىغۇچى دوستلار. بۈگۈنكى رومان ئاڭلىتىش سەھىپىمىزدە سۆيۈنگۈل جانىشېۋ خانىم يازغان كۆز يېشىدا نەمدەلگەن زېمىن ناملىق تارىخىي ئەسلىمە يەنە ھۇزۇرۇڭلاردا بولىدۇ. 61-يىلى دېكابىر. چۈشتىن بۇرۇنقى ئۈچىنچى سائەتلىك دەرستىن كېيىن، يېڭى يىلغا بېرىلگەن 4 كۈنلۈك دەم ئېلىش ۋاقتىدىن پايدىلىنىپ، ئۆيگە قايتىپ، ئاتا-ئانا ۋە ئۇكىلىرىمنى كۆرۈپ كېلەي دەپ تەييارلاندىم. ۋە چۈشلۈك تاماقتىن كېيىن سومكىلىرىمنى ئېلىپ، قىزلارغا ئۆيگە بېرىپ كېلىدىغانلىقىمنى ئېيتىپ قويۇپ، پويىز ئىستانسىسىغا قاراپ كەتتىم. پويىز ئىستانسىسىدىكى سۈت پونكىتىنىڭ ماشىنىسى داۋاملىق جەنۇبىي تاغدىن سۈت توشۇپ كېلىدىغانلىقىنى ئاڭلاپ، شۇ ماشىنا بىلەن كېتەرمەن دەپ ئىزدىدىم. سۈت پونكىتى دېگىنىمىز پويىز يولىنىڭ چېتىگە جايلاشقان كىچىككىنە بىر ئىشخانا ئىدى. ئىشخانىغا كىرىپ، ئۈستەل ئالدىدا ئولتۇرغان مەسئۇل خادىم خەنزۇدىن سورىدىم. سۈت ماشىنىسى بۈگۈن جەنۇبىي تاغقا ماڭامدۇ؟ ھەئە، 1 سائەتتىن كېيىن مېڭىشى مۇمكىن. مەن شۇ سۈت ماشىنىسىغا ئولتۇرۇپ كەتسەم بولامدۇ؟ جەنۇبىي تاغدا كىمىڭ بار؟ نېمە ئۈچۈن بارىسەن؟ ئۇ يەردە ئاتا-ئانام بار. دادامنىڭ ئىسمى سالىھ ۋەلىيېۋ. ھە، مەن ئۇ ئادەمنى تونۇيمەن. ئۇ بەك ياخشى، ئەقىللىق، بىلىملىك ئادەم. سەن مۇشۇ يەردە كۈتۈپ تۇر. بەلكى 1 سائەت ياكى 2 سائەتتىن كېيىن ماشىنا ماڭىدۇ. رەھمەت، مەن سىرتتا كۈتۈپ تۇراي. مەن سىرتقا چىقتىم. ھاۋا سوغۇق بولغانلىقتىن، كىچىككىنە ئۆينىڭ ئىچىگە لىققىدە ئادەم توشۇپ كەتكەن ئىدى. پويىز ئىستانسىسىغا بىرىنچى قېتىم چىققانلىقىم ئۈچۈن پويىز يولى ۋە پويىزلارنى كۆرۈپ باققۇم كەلدى. پويىزنى ۋە يوللىرىنى كۆرۈپ كېلەي دەپ، پويىز يولىنىڭ بېشىغا باردىم. كەڭ مەيداندا يېيىلىپ ياتقان قاتمۇقات پويىز يوللىرى ۋە پويىزلارنى كۆرۈپ تۇراتتىم. مەيداندىن ۋاگون سۆرەيدىغان پويىزدىن باشقىسى ئۇچقاندەك غەربىي تاغ تەرەپكە قاراپ كەتتى. مەيداننىڭ ئۇياق-بۇيىقىغا قاراپ تۇراتتىم. يىراقتىن پويىزنىڭ كېلىۋاتقان ئاۋازى ئاڭلاندى. مەن دىققەت بىلەن پويىز كېلىۋاتقان تەرەپكە، يەنى قۇمۇل تەرەپكە قاراپ پويىزنىڭ كېلىشىنى كۈتتۈم. پويىزنىڭ كېلىشى ئادەمگە خۇددى يىراقتىن يەر بېغىرلاپ، ۋارقىراپ-جارقىراپ كېلىۋاتقان ئەجدىھانى ئەسلىتەتتى. پويىز مېنىڭ ئالدىمدىن ئۆتكەندىن كېيىنمۇ ئۇنىڭ قۇيرۇقى تېخى تاغ تەرەپتىن چىقىپ بولالمىغان ئىدى. شۇنچە ئۇزۇن پويىزنى ھەم ئېغىر نەرسىنى قانداقمۇ سۆرەپ كېلىدىغاندۇ؟ دەپ، پويىزنىڭ باش قىسمىغا ھەيرانلىق بىلەن قارىدىم. پويىز توختىدى ۋە پۈتۈن ئىشىك-دېرىزىلەر ئېچىلىپ، ئادەملەر تىقىلىپ، بىر-بىرىنى ئىتتىرىشىپ، يىقىلىپ يۈرۈپ ئاپتوبۇس تەرەپكە قاراپ كەتتى. پويىز كېلىشنىڭ ئالدىدا پويىز يولىنىڭ چېتىدىكى ئادەم ساقلايدىغان يەرگە ئون نەچچە خىتاي كېلىپ تۇراتتى. ئۇلار ئۆزىنىڭ تۇغقانلىرىنىڭ ئالدىغا ئەمەس، بەلكى مۇشۇ ئادەملەرنى ئورۇنلاشتۇرغۇچى ئادەملەر ئىكەن. ھەر بىر ۋاگوندىن چۈشكەن ئادەملەر خۇددى ئۇۋىسى چۇۋۇلغان چۈمۈلىدەك پويىز ئىستانسىسىغا پاتماستىن قىستاڭ-قىستاڭ بولۇپ، مەيداندا ماڭغۇدەك يەر قالمىدى. بۇ ئادەملەر سىرتتىن قارىسا خۇددى قارا چۈمۈلىنىڭ ئۆزىگىلا ئوخشايتتى. ھەممىسى ئوخشاش قارا چاپان، قارا ئىشتان، پۇتىدا قارا لاتا خەي، بېشىدا قارا شەپكە بولۇپ، شەپكە ئۈستىگە ھەر خىل رەڭدە شارپا باغلىۋالغان، ھەرقايسىسىنىڭ قولىدا كۆتۈرۈۋالغان ياكى يېتىلىۋالغان ئىككى-ئۈچتىن، بەزىلىرىنىڭ ئالتە-يەتتىدىن بالىلىرى، ھەممىسى بىر-ئىككى كىچىك بوپا كۆتۈرۈۋالغان پاكار ئادەملەر ئىدى. كۆرۈنۈشتىن مەكتەپ يۈزى كۆرمىگەن، ئۆمۈر بويى ياخشى كۈن كۆرمەي، كەمبەغەلچىلىكتە قىينالغان ئادەملەردەك كۆرۈنەتتى. بۇ ئادەملەرگە قاراپ، توۋا، بىر-بىرسىنى قانداق پەرقلەندۈرىدىغاندۇ، دەپ ئويلاپ قالدىم. ئاپتوبۇس كېلىدىغان مەيدانغا سىغماي تۇرغان ئادەملەر خۇددى پويىزنىڭ كېلىشىنى بىلىپ، پىلانلىق ئورۇنلاشتۇرۇپ قويغاندەك، كەينى-كەينىدىن ئۈزۈلمەي كېلىپ تۇرغان ئاپتوبۇسلارغا مىختاپ كىرگۈزۈلۈپ، ئادەملەرنى ئىتتىرىپ تۇرۇپ، ئىشىكنى ئاران بېسىپ ماڭغۇزۇپ، بىرىنىڭ كەينىدىن بىرى كەلگەن ئاپتوبۇسلار بىلەن 5-10 مىنۇتنىڭ ئىچىدىلا مەيداندا بىرمۇ ئادەم قالدۇرماستىن ئېلىپ كەتتى. پويىز ئىستانسىسى يەنە جىمجىت ھالەتكە كەلدى. بېشىمغا بىرنى ئۇرۇپ، ئۇيقۇمنى ئاستا ئاچقان ئادەمدەك توۋامنى مىڭ ئېيتىپ، مەيداننىڭ چېتىدە مىنۇتتەك تۇرۇپلا قالدىم. ھېلىقى كەلگەن نەچچە مىڭلىغان ئادەملەر خۇددى ئېزىتقۇدەك 15 مىنۇتنىڭ ئىچىدىلا تەرەپ-تەرەپكە تارقىلىپ، مەيدان قۇپقۇرۇق قالغان ئىدى. بۇ ھال ماڭا قاتتىق تەسىر قىلدى. بىز تېخى غەپلەت ئۇيقۇسىدا ئۇخلاۋېتىپتۇق، دەپ ھەيرانلىقتا تۇراتتىم. يەنە پويىزنىڭ كېلىۋاتقان ئاۋازى ئاڭلاندى. يەنە كەلدىمۇ نېمە؟ دەپ چاققان مېڭىپ پويىز يولىنىڭ چېتىگە چىقتىم. غەربىي تاغ تەرەپتىن بۇرۇلۇپ يۈك پويىزى چىقىپ كەلدى. بۇ مەخسۇس نېفىت توشۇيدىغان پويىز بولۇپ، ھەر بىر ۋاگوندا نېفىت قاچىلايدىغان مەخسۇس چوڭ تۇڭ بار ئىدى. بۇ پويىزمۇ ئالدىنقى ئادەم قاچىلاپ چىققان يولۇچىلار پويىزىدىنمۇ ئۇزۇن بولۇپ، 18-20گىچە ۋاگون ئىدى. شۇنداق چوڭ نېفىت ۋاگونلىرىغا قاچىلانغان نېفىتلار ئىچكى ئۆلكىلەرگە، خىتاي يېرىگە قاراپ ئېقىپ كېتىپ باراتتى. بۇلارنى كۆرۈپ، ئاغزىم ئېچىلغان پېتى قېتىپ قالدىم. ئۇزۇن ئۆتمەي يەنە بىر يۈك پويىزى ئۇزۇن كەتكەن ۋاگونلار بىلەن يېتىپ كەلدى. باشتىكى بىر قانچە ۋاگوندا ئات، كالا، قوي، ئۇلاقلار بېسىلغان. ئۇنىڭ كەينىدىن ۋاگونسىز تاختاينىڭ ئۈستىگە يوغان قارىغاي لىملارنى تاغدەك بېسىپ، تۆمۈر زەنجىر بىلەن ئەپچىل باغلاپ، شەرقىي تۈركىستاننىڭ ئورمان بايلىقلىرىنى بېسىپ، ئۇنىڭ كەينىدىن ئۈستى ئوچۇق ۋاگونلارغا قاچىلانغان كۆمۈرلەرنى ۋە ئەڭ ئاخىرقى ئىككى ۋاگونغا قورۇتۇلغان ئادەم ئوغۇتى بېسىلغان ئىدى. بۇ پويىزلارنى كۆرۈپ، ھە، ئەسلى مەسىلە بۇ يەردە ئىكەن. خەلق ئۇخلاۋېتىپتۇ، دەپ ئۆز-ئۆزۈمگە سۆزلەپ، تۇرغان يېرىمدە بىر ئايلىنىپ چىقتىم. شۇ ئىشلارنى كۆرۈپ، خىيال بىلەن شىمالىي تاغقا ماڭىدىغان ماشىنىنى ئۇنتۇپ قاپتىمەن. سۈت پونكىتىغا ئالدىراپ كىرسەم، ھېلىقى خەنزۇ مەسئۇل كىشى مېنى كۆرۈپ ھەيران قالدى. ۋوي، سەن تېخى كەتمىدىڭما؟ ماشىنا ماڭغىلى 1.5 سائەت بولدى. قانداق قىلىسەن ئەمدى؟ ئەتە ماشىنا ماڭمايدۇ. باشقا كۈن كەل، دېدى. شۇنىڭ بىلەن قاراڭغۇ چۈشكەندە ياتاققا توڭلاپ، قورسىقىم ئېچىپ، ئاران قايتىپ كەلدىم. ياتاققا كىرسەم، قىزلار مېنى كۆرۈپ ھەيران بولۇشتى. بىز سېنى كېتىپ قالدى دېسەك، سەن كەچ بولغاندا بۇ يەردە يۈرىسەنغۇ؟ نەلەردە يۈردۈڭ؟ دەپ كۈلۈشتى. مەن كۆرگەن نەرسىلىرىم ئۈستىدە ئۇلارغا سۆزلەپ بەردىم. قىزلار سۆزلەپ قاينىشىپ، كېچە سائەت 1دىن ئاشقاندا ئۇخلاشتۇق. 61-يىلى 31-دېكابىر. ئەتىگەندە چاينى ئىچىپ بولغاندىن كېيىن، بىر قانچە قىز ئوغۇللار پويىز ئىستانسىسىغا چىقتۇق. پويىز ئىستانسىسى ئۈرۈمچىنىڭ كۈنپېتىش تەرەپتىكى قىزىلتاغنىڭ ئېتىكىگە جايلاشقان بولغاچقا، شەھەردىن خېلى ئېگىزلىكتە تۇراتتى. شۇڭا كىشىلەر پويىز ئىستانسىسىغا چىقتۇق دېيىشەتتى. پويىز ئىستانسىسىدا شەرقىي تۈركىستانغا چۈمۈلىدەك كېلىۋاتقان خىتايلارنى ۋە خىتاي شەھەرلىرىگە ئېقىپ كېتىۋاتقان شەرقىي تۈركىستاننىڭ بايلىقلىرىنى كۆرۈپ، قىز ئوغۇللار كۆزلىرىگە ياش ئېلىپ، بۇ شەرقىي تۈركىستان خەلقى ئۈچۈن بىر چوڭ ئاپەت بولدى. شەرقىي تۈركىستان خەلقىنىڭ بېشىغا شۇنداق چوڭ ئاپەت ۋە ئېغىر كۈن كېلىۋېتىپتۇ، دەپ كۆڭۈلسىز بولۇشتى. بىزنى كۆرۈپ تۇرغان بىر ياشانغان بوۋاي ئاستا يېنىمىزغا كېلىپ سورىدى. بۇ ياققا چىقىپ قاپسىلەرغۇ بالام؟ بىرەرسىنىڭ ئالدىغا چىقتىڭلارمۇ يا؟ ياق، ھېچكىم كەلمەيدۇ چوڭ دادا. خىتاي شەھەرلىرىدە بىزنىڭ ھېچكىمىمىز يوق. پەقەت پويىز ئىستانسىسىنى كۆرەيلى دەپ ئويناپ كەلدۇق. بۇنچىلا كۆپ خىتاينى كۆرۈپ باقمىغان ئوقۇغۇچىلار ھەيران بولۇپ تۇرۇشاتتى. ئاڭغىچە ھېلىقى بوۋاي يەنە سۆز باشلىدى. مەن بۇ يەردە تازىلىق قىلىمەن. تاڭ ئاتقۇچە پويىزلار ئادەم توشۇيدۇ. بۇ ئادەملەر نەگە كېتىپ جايلىشىدىكىن تاڭ، قۇمغا سىڭگەن سۇدەك يوقاپ كېتىدۇ. بۇلار ئۈچۈن ئاپتوبۇسلارمۇ، ماشىنىلارمۇ تەييار. قاچىلاپ كېتىدۇ. ۋاي خۇدايىم، شىنجاڭ خەلقى ئۈچۈن بۇ خىتايلاردىن قۇتۇلۇش يوق گەپ ئىكەن. بىزلەرنى تىرىك يالماپ كەتمىسىلا بولاتتىغۇ بۇ خەق. بوۋاي شۇنداق دېگىنىچە كېتىپ قالدى. بىز بىر كۈن پويىز ئىستانسىسىنى ئايلىنىپ يۈرۈپ، بىر سوتكىدا قانچە مەرتىۋە ئادەم توشۇيدىغان پويىز كېلىدۇ، بىر پويىز قانچە ۋاگون، بىر ۋاگوندا قانچە ئادەم بار دېگەنلەرنى ھېسابلاپ كۆرۈپ، پۈتۈن ئوقۇغۇچىلارنىڭ يۈرىكى يېرىلغۇدەك بولدى. ۋاي خۇدايىم، يەنە 30-40 يىل ئىچىدە شەرقىي تۈركىستان خەلقى تۈگەپ، يېرىمىز خىتاي قولىدا قالىدىكەن ساۋاقداشلار، قانداق قىلىمىز؟ بۇنىڭغا نېمە ئامال؟ بۇنىڭغا نېمە ئامال بار؟ بىزنىڭ قولىمىزدىن نېمە كېلىدۇ؟ بۇ بىزنىڭ قولىمىزدىكى ئىش ئەمەس. ئەمىسە كىمنىڭ قولىدىكى ئىش؟ ئەگەر بۇ ئىشلار بىزنىڭ قولىمىزدىن كەلمىسە، بالا-قازا بىزنىڭ بېشىمىزغا كېلىدۇ. ساۋاقداشلار ئەنە شۇنداق تالاش-تارتىش قىلىپ، بىر-بىرىمىزگە بۈگۈنكى كۆرگەنلىرىمىز توغرۇلۇق تەسىراتلىرىمىزنى سۆزلىشىپ، ياتاققا قايتىپ كەلدۇق. پويىز ئىستانسىسىدىكى ساياھەت پۈتۈن ئوقۇغۇچىلار ئارىسىغا ھېكايە سۈپىتىدە تەشۋىق قىلىندى. 62-يىلى فېۋرالنىڭ بىرىنچى كۈنىدىن باشلاپ قىشلىق كانىكۇلغا چىقتۇق. مەلىكە ئىككىمىز مۇشۇ كانىكۇل ۋاقتىدا بىزنىڭ ئۆيگە بارماقچى بولۇپ تەييارلاندۇق. ئەتە ماڭىمىز دېگەن كۈنى ئابلىز مېنى ئىزدەپ كەپتۇ. مەن سىز بىلەن سۆزلەشسەم ۋاقتىڭىز بارمۇ؟ سورىدى ئابلىز. يۈرۈڭ، ياتاققا كىرەيلى. مەن ئابلىزنى ياتاققا باشلاپ كىردىم. مەلىكە ياتاقتا مېنى ساقلاپ ئولتۇرغان ئىكەن. ئۇ ئۆزى يالغۇز ئىدى. ھە، ياخشى بولدى، مەلىكىمۇ بار ئىكەن. ئابلىز خاتىرجەم ھالدا ياتاققا كىرگەندىن كېيىن، خۇددى بىزگە مۇھىم سۆزى بار ئادەمدەك قاراپ، ئۆزۈڭلار بىلىسىلەر، بىز كۆپ ئىزدەندۇق، لېكىن بىز ئىزدىگەن يولداشلاردىن خەۋەر بولمىدى. شۇڭا بىز ئۆزىمىز بىر گۇرۇپپا بولۇپ تەشكىللىنىپ، قولىمىزدىن كەلگۈدەك ئىشلارنى قىلىپ تۇرايلى ھەم ئىشلىگۈچى يولداشلارنى ئىزدەيلى. ئەگەر تاپساق، بىر گۇرۇپپا بولۇپ قوشۇلمامدۇق؟ يولداشلارنى تاپقۇچە يېتىۋەرسەك، ۋاقتىمىز بوشقا ئۆتۈپ كېتىدىغان ئوخشايدۇ، دېدى. مەن خۇشاللىقىمدىن ئورنۇمدىن سەكرەپ تۇرۇپ كەتتىم ۋە، بىز ھەرقانداق ئىشقا تەييارمىز، باش كەتسىمۇ قورقمايمىز، دېدىم. مەلىكىمۇ كېلىپ مېنى قۇچاقلىۋالدى ۋە خۇشال ھالدا، بىز ئۆلسەكمۇ باسقان ئىزىمىزدىن يانمايمىز، دېدى. ئۆلسەكمۇ تىز پۈكمەيمىز. ئابلىز مېھرىبان كۆزلىرى بىلەن ئىككىمىزگە قاراپ، مۈرىمىزدىن تۇتۇپ تۇرۇپ، سۆزىنى داۋام قىلدى. بىز ئۆلسەكمۇ ئايرىلمايدىغان قېرىنداشلاردىن، يېقىن دوستلاردىن بولدۇق. ئابلىز سۆزلەۋېتىپ، كۆزىگە ئىسسىق ياش ئالدى. بىز ئۈچىمىز يېرىم كېچىگىچە چوڭ ئۈمىدلەر بىلەن پارلاق كېلەچەك ھەققىدە، ئالدىمىزدىكى ۋەزىپىلەر ھەققىدە ۋە بىز دۇچ كېلىدىغان قىيىنچىلىقلار توغرىسىدا قىزغىن سۆزلەشتۇق. ئابلىز چىقىپ كەتكەندىن كېيىن، مەلىكە ئىككىمىز تاڭ ئاتقۇچە سۆزلىشىپ، سۆزىمىز تۈگىمەي كەتتى. ئۆزىمىزدە يېڭى بىر ھايات باشلانغاندەك، روھىمىز كۆتۈرەڭگۈ، كۆڭلىمىز ئۈمىدلىك ھەم خۇشال. چوڭ ۋەزىپىنى ئۆز ئۈستىمىزگە ئالغان، مەنىلىك ھاياتنى باشلىغان چىن ئىنسانغا ئوخشاش، ئۆزىمىزدە بۈيۈك غەيرەت ھاسىل بولغانلىقىنى ھېس قىلدۇق. بۇ چوڭ ئۈمىدلەر بىزنى چەكسىز خۇشاللىققا چۆمدۈردى. قەدىرلىك رادىيو ئاڭلىغۇچى دوستلار، بۇ قېتىمقى رومان ئاڭلىتىش سەھىپىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. كېيىنكى قېتىم كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. خەير خوش، خۇداغا ئامانەت.